السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ لتبلون في أموالكم وأنفسكم ولتسمعن من الذين أوتوا الكتاب من قبلكم ومن الذين أشركوا أذى كثيرا وإن تصبروا وتتقوا فإن ذلك من عزم الأمور۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مزار بیمیں بلوچ قوم گوں وتی شیریں بچ و گوں وتی مہروان و غموار و دردواریں مات و گہار و چک و اولاداں۔ امت ءَ را معلوم کنگ بوت کہ نوں شما ئے، نوں کنتم خیر امت نے باری ئے۔ آ ہرچی گوست و شتاں، آیانی انتظار ءَ و ودار ءَ مکن۔ و شما بزانے کہ اے دنیا ءِ روچ، اے وقت و فرصت شر و گندگے، دوست و دشمنیگے، وتی و درآمدیگے۔ ادا ہر کس پہ سری تچی، بلے یک انجامے تمامینانا درپیش۔ آ انجام دوست ءِ، دشمن ءِ، وتی ءِ، درآمد ءِ، منوک ءِ، منکر ءِ، تمامینانی آخری حد انت کہ اودا تمامین کایاں یک ہنچیں اودا یک کرودگے کہ آئی راہا ہر کہ کہ رست آ لیٹ گیرت و کپت۔ روت جہلا۔ کل نفس ذائقة الموت۔ چہ وقت نبی و پیغمبر بہ بیت یا فرعون، کل نفس ذائقة الموت، ہر ساہدارے ءَ را ادا دیم گوں انسان ءَ، ہر انسانے ءَ را، بلے حقیقت ہم ہمش انت کہ ہر ساہدارے ءَ را اے موت ءِ قدح ایر تنگگی ایں۔ یکے و ای کہ کل نفس ذائقة الموت، دومی اشیں کہ توفون اجورکم، شمارا شمئے کرتگینانی مز رسی سرپورہ۔ سرپورہ معنی یعنی آیانی تہا ہچی کمی گیشی نہ بی۔ ہنچیں مزے شمارا رسی کہ شمئے کار ءِ قیمت و قدر۔ و آ کدین رسی؟ انما توفون اجورکم یوم القیامہ۔ اجر و مز کہ شمارا رساں، آ قیامت ءِ روچ ءَ رساں، دنیا ءَ نہ رساں۔ اے دنیا ءِ تہا چیزے کہ شمارا رسی یا عالم برزخ ءَ چہ اللہ ءِ رحمتاں چیزے کہ شمارا رسی، اے چیزیاں تیبگیں اجر ایر انت پہ قیامت ءِ روچ ءَ، اودا کہ بیت توفون، پورا یا پورا شمارا اجر مز۔ و اے خبر ہم بزانت کہ انسان ءَ را اللہ رب العزت ءَ یک طبیعتے دات و آ طبیعت انسان ءِ اش انت کہ ہر انسانی واہگدار انت کہ آ مرادانی منزل ءَ برسی، ہنچیں کامیابی ءَ را برسی کہ آئی وژنودی روچ پہ روچ گیشتر بہ بیت، آ غمگین مہ بیت، ملول مہ بیت، پریشان مہ بیت، بیمار مہ بیت، دگرانی دستا پریشان مہ بیت، کسی مالے و جندے نقصے و تاوانے مہ دنت۔ گڑا ہما کامیابی خاطر فرمان کن، فمن زحزح عن النار وأدخل الجنة۔ پمشا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ پمشا ما وتی رب العالمین مبارکیں درا اے دعائے لوٹوکیں کہ مارا دنیا ءِ تہا ہم حسنہ بدے، ہر خیرے چہ دین ءَ، دنیا ءَ، اہل ءَ، مال ءَ، لوگ ءَ، جاہ ءَ، ہمراہ ءَ، ہمساہگ ءَ، ہر چیزے تہا پہ سلک و سامانیں بہتریں گچینی چیز مارا بدے۔ دنیا ءَ ہم و آخرت۔ پدا شرط کلیں کہ اے اللہ، مارا چہ جہنم ءِ آس ءَ خلاص بکن، مارا نجات بدے۔ مارا تو چہ وتی مہربانی ءَ نجات بدے۔ مئے اعمال، مئے اے انچیں بہانہ ءَ۔ فرمان کن، فمن زحزح عن النار، کسے کہ رکینگ بوت چہ جہنم، وأدخل الجنة، و گوازینگ بوت جنت ءِ تہا۔ چہ جہنم ءَ رکت، جنت ءَ گوست، جنت ءِ تہا پترت، ہمے دوئیں چیز کہ بوتنت، فقد فاز۔ اے مرد ءَ کٹتا، اے زال ءَ کٹتا، اے مردم ءَ کٹتا۔ چہ اودا پہ سلامتی گوست، ادا پہ سلامتی پترت، کٹتگی۔ دیما انگو چے ہست، چے نے؟ لکل درجات مما عملوا۔ اودا گڑا جنت ءِ تہا پہ ہر یک عمل کنوکیا یک اجری درجہ ہست کہ چنکہ آئی کرتگینا ہمے قدر آئی اجر ہست۔ وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ و اے چیز ءَ بزانت کہ دنیا ءِ ہرچی کہ زندگی، ہرچی کہ سامان، ہرچی کہ اوزار و اسباب، ہرچی کہ ہستی، اے تمام یک ہنچیں ساز و سامان، ہنچیں ارد و ہنچیں چیزاں کہ مردماں فریب ءِ تہا دور دیاں کہ مردم چہ وتی آخرت ءَ بے حال۔ چہ آخرت ءِ نفع و خیراں بے ترانگ بیت و کپی ہمشانی بڈا۔ نزان کہ اے و ہنچیں چیزاں کہ منا پہ آخرت ءِ راہا اشانی کار کپی۔ فاز، کامیاب، یعنی ہما چیزے کہ دل ءَ لوٹت رست، و چہ ہما چیزیا کہ وترا دربرگ و رکینگ لوٹت ات، چہ آ چیزا در امان بوت۔ بلے دنیا وت وتی وسائل ءَ اے فریب ءِ سامان۔ پمشا ادا کسے کہ دل و جان بدنت و کلیں وتی دلگوش و توجہ ءَ ادا کہ بیاری، گڑا دھوکہ وارت۔ اے یک۔ شما مسلمانانا اے خبر ءِ واسطہ ہم تیار بوگ لوٹی۔ ذہنا وتی اے خبر بدارے۔ لتبلون فی اموالکم و انفسکم۔ ہر قیمت ببی گوئے، گران یا سبک، ہر حالت، حتماً، المی، المی، ہژدری، لتبلون، شمارا چکاسگ بی، شمئے سرا چکاس و امتحان کائیں، فی اموالکم، شمئے مال و ہستیانی بابتا، و اولادکم، شمئے چک و اولادانی بابتا۔ نبزاں۔ و انفسکم، و شمئے وتی جندانی بابت۔ لتبلون فی اموالکم و انفسکم، وتی جانانی بابتا، وتی مالانی بابتا چکاسگ بیت۔ شمئے مال تاوان بنت، شمارا مال لوٹگ بی۔ اللہ فرمان کہ بدے، من ذا الذی یقرض اللہ، اللہ شمارا حکم کن کہ انفقوا فی سبیل اللہ۔ و دگہ معاملات، دگہ مسائل مالانی تہا۔ و انفسکم، شمئے جندانی بابتا ہم شمارا آزمائش کنگ بیت۔ شمارا بری گوں یک ظالم و زوراکیا دیم پہ دیم کنگ بیت۔ برے گوں یہودا دیم پہ دیم انت، برے گوں نصرانیاں دیم پہ دیم انت، برے گوں منافقاں دیم پہ دیم انت، برے گوں مشرکین مکہ دیم پہ دیم بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے 10 سال عمر شریف یا چہ آن حضرت صلی اللہ علیہ وسلم اور رند خلفاء راشدین سلسلہ تہا اگر بچارے زہم بست، سپر بست تیار۔ ولتسمعن من الذين أوتوا الكتاب من قبلكم ومن الذين أشركوا أذى كثيرا۔ و اے روچ ہم کایاں کہ ہر حالت شما اشکنت چہ ہما کسان کہ چہ شما و پیسر آیانا اللہ کتاب داتا و شما اشکنت چہ ہما کسان کہ شرکش کرتا، أذى كثيرا، باز تورینوکیں ہبر، باز اشکنت۔ چہ یہود اشکنت، چہ نصرانی اشکنت۔ انچو کہ پیسر آیتانی تہا ما شما کہ گوشتش، مارا و ہمیں حکم رستا، ان اللہ ان اللہ عہد الینا الا نؤمن لرسول حتی یأتینا بقربان تأکلہ النار۔ اللہ گوں ما قول کرتا کہ ہر کسی پہ دیم سر ایمان میارے۔ اے پہ میں گپ سمجھا۔ گڑا اے کسان کہ اہل کتاب وتا گوشاں، منافق وتا بگوشاں، مشرکین و مکہ یا اطراف ایدگہ مشرکین قبیلہ، چہ اے تمامینانی دپا شما اشکنت باز باز پدرد کنوکیں گپ، تورینوکیں ہبر، ہما ہبر کہ آیانا گوشگ نہ لوٹیت، شمئے بابتا ہما ہبر گوشگ۔ بلے یعنی اے نوبت ہم کایا شو سر۔ دل ء میارت کہ نا، اڑے چی بی، کس مارا ہچ نہ گوشی۔ نا، بالکل شمارا گوشاں، شمارا تکلیف دیوکیں انپ جناں، بہتان جناں، الزام جناں، گو شما جنگ کناں، شما دلپروشی ء ہر پیمیں حالے و جاورے کہ برسیتش ارا پہ ڈہل دیما بر۔ أذى كثيرا، چہ اشاں شما اشکنت و گندت باز اذیت دیوک و آزار دیوکیں گپ و کاربند۔ بلے اللہ چہ شما یک چیزے لوٹی و آ صبر و تقوی۔ و ان تصبروا، اگر شما ہمیشاں پسگے، و تتقوا، و خاص تقوی وتی عادت و پیشگ بکنے، گڑا ہمیش انت ہما اہمیں کار کہ کنگ لوٹی۔ فإن ذلك من عزم الأمور۔ اللہ ہم چہ شما ہمے لوٹی کہ پاداں مہ کنت، شمئے پادانی مہ بوگ و شمئے تقوی، آیانی ہما ارش و بیڑاں کہ پہ شما کننت، خود بخود ہوائے بال دے۔ ہرچی کنت، آخر شمئے زہمانی دپا کاینت۔ بچارت کہ خیبر ء چے بوت، چہ خیبر ء پیسر ایدگہ یہودی قبیلہ یانی چے بوت۔ مستریں یہودی کہ وترا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء بنی قینقاع ء زہم جناں طنز کو، تو گوں لہتے ناسرپدیں عرب ء جنگ کرتا و کٹتگ انت بدرے، یعنی طرف اشارہ۔ انوں تو خیال کنے کہ تو مارا ہم جنے؟ بیا گڑا۔ سبحان اللہ۔ ہما ربا کہ بدر و احد و ایدگہ میداناں وتی رسول ء را جنگ ء تہا مدد دات، قینقاع ء سرا ہم اللہ ء وتی رسول ء را مسلط کو۔ جتنتش، بستنتش، جلا وطن بوتن، درپدر بوتن، پرائیں ہچی پش۔ عاقبت ہمے بی، فإن ذلك من عزم الأمور۔ شما اے کارا کہ کنیت، گڑا اے نتیجہ ہم در کیت کہ شمارا مضبوط و محکمیں یک قوتے اللہ دنت کہ ہمائی برکت ء ہر گورے کہ شمئے دیم بی، ہر گورے کہ شمئے گام کپن، ہما گورا اللہ مدد و نصرت کے و شما بہ کٹ۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان ء وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا ء خیر ء سبب باتاں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.